ای حسین عاشیقی، ای اهل ولا، اوجادان سسله دئنن یا زهرا. ایسته‌ییرسن بورا، من ده دوغرودان یورغونام ها. من 14-15 گوندور تمام شهرستانلاردا دههٔ اولدن بکوب اوخوماقدیر. سینه‌میزین او یورغون یئرینی من ده سنه حاللا اوخویام. بورادان دا سونرا هله اوچ برنامه‌میز وار بیزیم. بو یا زهرالاری بیر عشقله دئنن، من ده هامیزدان التماس دعا واریمدیر. ای حسین عاشیقی، ای اهل ولا، اوجادان سسله دئنن، عاشق پنجتن آل عبا، اوجادان سسله دئنن، نوکر درگه شاه شهدا، اوجادان سسله دئنن، جان عالم اولا قوربان آدینا، اوجادان سسله دئنن. خلاق عالمم، قشنگ قولاق آس ها بونا. خلاق عالمم، ایکی دونیا یاراتمیشام. هفت آسمان و ارض و ثریا یاراتمیشام. گتدیم وجوده نه فلک و کهکشانلاری، هر نه آللاهینکیدیر ها. اگر نظری آللاهین بیرین بؤیوتمک اولسا، والله دونیا ییغیشا ییخا بیلمز. قشنگ قولاق آس بونا. گتدیم وجوده نه فلک و کهکشانلاری، عرش برین و جنت الاعلی یاراتمیشام. آفاقی روشن ائیله‌میشم آفتاب ایله، هم انس و جن و زمرهٔ حورا یاراتمیشام. حکمت وار ایدی، نسل بشر گلدی عالمه. توپراقدان من آدم و حوا یاراتمیشام. یوسف گؤزلدی، خوش سسی داووده وئرمیشم. یعقوب و نوح ایله زکریا یاراتمیشام. دریادا بطن ماهیده یونس تاپار پناه. باشی بدندن آیریلا یحیی یاراتمیشام. گؤر نه بویورور الله متعال: عزرائیلی یاراتدیم، آلا اینسانین جانین، احیا ائده اؤلنلری عیسی یاراتمیشام. انجیلی هدیه وئرمیشم عیسی ابن مریمه. قولاق آس. انجیلی هدیه وئرمیشم عیسی ابن مریمه، توراتا صاحیب اولماغا موسی یاراتمیشام. متن صحف کی حضرت ابراهیمینکیدیر، متن زبوری مملو معنا یاراتمیشام. کامل‌ترین کیتابیدیر قرآن، منیمکیدیر. صاحیب اولا بو مصحفه طاها یاراتمیشام. فوج ملک جلالیده چاتماز محمده. گؤر نه بویورور الله متعال: فوج ملک جلالیده چاتماز محمده. من خاتم پیغمبری والا یاراتمیشام. حی قدیرم، هر نه‌یه وار قدرتیم منیم. دونیایا من علی کیمی مولا یاراتمیشام. بابا، دونیایا من علی کیمی مولا یاراتمیشام. مولای ما خلقدی، علی باوقاریدی. شوکتده مرتضانی معلا یاراتمیشام. زیبا وجود خلقتیمه افتخاریدی. گؤر نه بویورور، علی‌ده مقاما باخ، مقامیوه قوربان اولوم مولا جانم. زیبا وجود خلقتیمه افتخاریدی. هر عیبیدن علینی مبرا یاراتمیشام. مشتق اولوب منیم اؤز آدیمدان علی آدی. کی، من عالمم، علی‌نی ده اعلا یاراتمیشام. هر کیم علی جمالینه باخسا، منی گؤرر. اؤز جلوه‌می علی‌ده هویدا یاراتمیشام. به، به، به. ایندی بونا باخ. گؤر، بو دالینا باخ شعرین. هر کیم علی جمالینه باخسا، منی گؤرر. اؤز جلوه‌می علی‌ده هویدا یاراتمیشام. حقه ولی‌دیر، شاه بلا، روح قبله‌دیر. شأن علی‌نی کعبه‌دن اولا یاراتمیشام. من کعبه‌نی یاراتدیم، اونا زادگاه اولا. حاجی آقای میرعباس‌زاده، بیت‌الحرامی حیدره مأوا یاراتمیشام. صولتده بی‌نظیردیر، قدرتده بی‌بدیل. من هر جهتدن حیدری تنها یاراتمیشام. بیر ده یاراتمارام من علی مثل شهسوار. شیر خدانی شاه توانا یاراتمیشام. گتدیم وجود عالمی، عشق ائله‌یین بونا. گتدیم وجود عالمی پیغمبره گؤره. علت بودور کی، طارمی خضرا یاراتمیشام. پیغمبری ده خلق ائله‌دیم حیدره گؤره. شخصیت علی‌نی تعالی یاراتمیشام. بئله اوخوموشام بو بیر بیته خاطر. نه مصطفی‌نی خلق ائله‌یردیم، نه حیدری. دونیانی من به خاطر زهرا یاراتمیشام. شوواد اولان. الله.